سمجهجو هي ٻه درجا آهن جنهن کي پاڻ ۾ ضرب ڪرڻو آهي هڪ هي هڪ هي. هاڻي ان ۾ جواب جيڪو به اچي تان هن مون ڏسي سگهو ٿا پيا هي ته تان جيڪڏهن ضرب ڪندو هي ٻيڻي ضرب وري سو سان ونڊ تان جو ڏهه ڏهه منٽ لڳي ويندا. هاڻي هر ڪوشچن جي لاء منٽ هوندو آهي هڪڙو ته ان جو مطلب آهي هن جي اندر ڪا ٽرڪ ڇپيل آهي ٽرڪ ڪا لڪيل آهي جيڪي تان جا صرف اسڪلس چيڪ ڪندا تان کي ضرب ڪرڻي ناهي ڪهڙي ٽرڪ آهي اها ڏسو سمجهو. هنن کي اسان ضرب ڪيوسي مثال ڪوئي به انگ ايندو مثال مان هٿ جو ٺاهيان ٿو تان جو جواب آيو nine three four six two eight nine three ٿوري دير جي لاء ڇا ڪبو آهي ڏهائي هٽائي ڇڏبي آهي معنيٰ جيڪڏهن هيئن هوندو نه five point six multiplied by three point six ته ڏهائي جي ضرب ۾ ٿوري دير جي لاء ڏهائي هٽائي ڇڏبي آهي ائين سمجهو هي ڇاونجاهه ضرب يا ڇٽيهه آهي مثال هن جو جواب آيو اڻونجاهه ٽيتاليهه مثال هي جواب آيو ٺيڪ آ هاڻي اسان کي ڇا ڪرڻي هوندي آ ڏسڻو هوندو آ ڏهائي جي سڄي پاسي ڏئون هيڏي گهڻو انگ هيو هڪڙو ۽ هيڏي به ڏهائي جي گهڻو ڏهائي کان پوء گهڻو انگ هيو هڪ ان مطلب آ ڏهائي کان پوء ٻنهين درجن ۾ ملائي سلائي ٻه انگ هيا ته اسان هت به ڏهائي کان پوء ٻه انگ رکنداسي اهو هي هتي ڏهائي ڏينداسي ٻيو ان جو ايگزامپل ڏسو مثال هيئن آ four point seven nine multiplied by three point eight two six ٺيڪ آ هاڻي هي ٻه انگ ضرب ڪرڻا آهن اسان ٿوري دير جي لاء سمجهنداسين ڏهائي آهي ئي نه هي آهي 479 ۽ هي آهي 3826 هاڻي ان کي پاڻ ملٽيپلائي ڪيوسين پنهنجو جواب اچي ويو هن جي ملٽيپليڪيشن کان پوء ٺيڪ آ ڏهائي ٿوري دير جي لاء ناهي هن جواب اچي ويو one nine two six five eight three two seven nine مثال هي جواب آيو هاڻي پاڻ کي ڇا ڪرڻو آهي ٻنهين درجن ۾ ڏسڻو آهي ڏهائي کان پوء گهڻا انگ هيا هتي ڏهائي کان پوء گهڻا انگ آهن ٻه ٺيڪ آهي پهرين درجي ۾ ٻئي درجي ۾ ڏهائي کان پوء گهڻا انگ آهن ٽي ان جو مطلب آهي ٻه انگ هيڏي ڏهائي کان پوء ۽ ٽي انگ هيڏي ٽوٽل گهڻا ٿي ويندا ٻه ۽ ٽي پنج ان جو مطلب آهي هيڏو به پنجن انگن کان پوء ڏهائي هجڻ کپي ڏسو هڪ ٻه ٽي چار اهي پنج هتي ڏهائي ايندي ڇو جو ٻنهين درجن ۾ ملائي سلائي ڏهائي کان پوء گهڻا انگ هيا؟ پنج. ته هت به ڏهائي کان پوء گهڻا انگ هجڻ کپن؟ پنج. ته ان جو مطلب آهي اسان جو جواب هي ايندو. هاڻي توهان کي جواب سڀ ساڳا ڏيندا جيڪڏهن هن ٽائيپ جي ملٽيپليڪيشن هوندي نه ته توهان کي ضرب ڪرڻ جي لاء نه چوندا هي ڏسو ايڪا ڏهاڪا سو هتي هزار هي ٽيڻي يا چوڻي ضرب ٿوري ڪرڻ لاء ڏيندا هڪ منٽ.